بسم الله الرحمن الرحيم الحمد لله الحمد لله الذي كتب علينا الكتاب والصلاة والسلام على من قاتل في سبيل الله وعلى آله وأصحابه الذين قاتلوا وقتلوا وقتلوا لإعلاء كلمة الله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما لكم لا تقاتلون في سبيل الله والمستضعفين من الرجال والنساء والولدان الذين يقولون ربنا أخرجنا من هذه القرية الظالم أهلها واجعل لنا من لدنك وليا واجعل لنا من لدنك نصيرا الحمد لله اللون دیا چیچے میں مہمان کا نمودو اللہ رب العزت کا چنو روگو پی پی زنگارے چنو میں قرآن پی پی گبا تی دیوی چنو رو بیلو اچھی نینے بے یہ سائنیا یا بیلو اچھی نینے بے یہ سائنیا بازی ایری اچھی نیمہ بالو یا میں بیلو نیا میں ساتھ پھین آلوں گو اللہ شمیہ حاسوی میمی یہ چنو میں قرآن لیما اللہ شمیہ کا میمان ٹھو پیا بیدا پھر پارے چنو اکو پھائیو توارے آیت تو ما اللہ شمیہ کا باہمیشی لے سوئیے اتینو یہ ٹھامارے باری میں اچاؤں پیا جے شیلو اتینو کا جہاد کو ملوک جایا را لے رہے گا اللہ یہ لیمہ پیر اورے مسوان نائنے لوری انیے بان کھانی آرے توری تُرُو ٹھے ماں سُلو شیئیں امیوت آرے شید لو امیوت میرے لے شیرے ٹچھو کلیری لے شیرے تُرُو باگو آدم بھی لے سوئیے مینو پیچھا نارا ہوں لائے تُرُو آ باری کو آدم بھی لے سو او چنو میورو آموئی میو پھاندے نو مودو اشیئیں چنو کلو دیو آ دیو دینی آگانی ٹھو پی بارو دیگانی ویرنی آ پو پی بارو باجا انہیں سوئے دیمیو دیجوا دینیا ماں نیرے کو رہا اللہ امتا ماں مٹیارے نیے پہنے لورے پھے پارے چنو روگو ترو یہ دینگنی دعا دینیا گنی اللہ ٹھوکی بارو سو پی ماں اللہ اٹھاما دعا لونی دے پیرو اورے چنو رو اٹوے اکوے گنی پیرو میں سوئے دیا یسی رو مبا چنو رو پہ کنی ماما ماما مٹ یسی رو مبا سو بھی اللہ ہما دعا لونی دے پیرو نوٹھے دعا لونے چنو رو اٹوے اللہ اکوے گنی کی کونی میں دوٹے آو یاو تو سیلو بارو سو بھی چنو رو یہ امی اماری چنو رو یہ نیگوری چنو رو یہ کھلیری یہ بھی میری حاسویں دلو تینٹ آنی دے اے اتنی جابا یعنی اتینوہا وما لکم لا تقاتلون فی سبیل اللہ باجا امرو اللہ یہ لہمہ ٹھپی رو مٹائی چاہا را لے اے اتینوہا اچھاں کیا جے سینجیری شیلہ دا اللہ مینجرہ اتینو ٹھاما سینجیری شیلہ رہے جی میسوی رو دھانگارو جنورو اللہ شمیہ اکو دری پیلائی دے چنو رو یہ اشی ماشی دے امی اماری چنو رو یہ اشی ماشی دے کھلیری نیکوری چنو رو کو ٹینٹ آنی اللہ تھا ماں دعا لوگ نہیں دے اراغو اللہ شمیہ کا باجم چنو رو کو پیو پیا جنا لے چنو رو کو پیو پیا جنے اڈی بے گا چنو رو تاوی نے لیہنی بھی چنو رو کا ٹچھو ٹچھو ایالی رو اجاؤں پیا جے جیلو ٹھیں بھی چنو رو آٹی اللہ کو سن لو ٹھا رہے ارو میں سوی رو اشیما چنو انشاءاللہ تی پیا دوارے اچھیں میں سوی رو تی دوالی میں ٹچھو کئی ساری چنو انی نے باپیو جن لے سوی رو ٹکنی چنو رو مسلم نی ریما اسلام بادا ہوئی نی ریما میاں میاں دو آدو شینی میاں میاں دو آدو ڈھوکتاری سیاوی نی میاں میاں دو آدو چنو رو لیوی پینیا شینی میاں میاں دو آدو آئین کھی پیو نے سورے دوری آئین چی بارے سورے دوری کھون آبلا شی بارے سورے دوری میاں میاں دو آدو آلیم نی شیرے اکھو اتو موئے مو سوئے پیرو اتو موئے مانے
اكو خميارو اكو اتوموين موسوين بيرو اتوموين مالي داريو جيجي آفين باتيا لے خميارو حدارے پینا دي شيني پینا يو سياوين پینا يو انجنیا پینا يو خميارو لیجن حارے اری کوکایا بلا آدو يو خميارو ٹکیو ما چونی ما تینگرے علم علماء پینا يو تادنا پینا ری آدو خدا کی قسم خميارو دنیا شابو تینے سڑا بودا دلالت تو میرے باجاؤں نے سوئے اکیوے دا خمیاروں کا دین اٹوے تینگے را کھمے سوئے دیکھنے خمیارو انشاءاللہ سمہ انشاءاللہ دین اٹوے خمیارو ٹکوکورو لو پیدا کھیا میں خمیار کتے پینیا نے دین کو بلاو اٹو پیوں نائے مپیوں نائے موسو مالائے اے پینیا خمیارو ایک مجھا منہ پیا خمیانے چنوں نے لے پیا میں ایک مجھا خمیاتی ہوئے پینیا گا بے خمیار کو جہنم سوئے چھا اللہ جمعیت جنوروں کو ٹھینک تین لوں مبا دی خمیار کی جنی شینی نی امیائی کے مسلمان نے ماں بے شینی پیو کا تھا بیو ماں داگر عمری نے مکائی بو داگر عمری نے کئی کے سو بی بیو یہ رہ تتی شیلا بالو کو تینا لے دا سوئے لو پینیا بالو کو تینا لے جنو میں سوئی پیو جنورو مطیم جنو میں سوئی پیو کے رہے شینی اونی او بالے اے میرو بارے تیری میں سوئی گارو تچھو کئی سارے پیوڑے لو پیوڑے دا چنو لے مطی رہے گو مچے موڑی لو ٹھے پیوڑا لے تو اٹھاؤ کھانا رو مہو کو ڈائی میں پیویا میں دا چنو تینا رے پینیا نے چنو گا دین کو اچھو کیوں نہیں ہے تو دیاو کو پھیا نو سو اسے خمیان سائی کانی نے تو سوئے لے بے دین کو اچھو کیوں نہیں ہے تو پھی اللہ یہ تھاما خمیان یہ تی خاشی میں اللہ یہ تھاما خمیان یہ اسے میں انشاءاللہ جنورو اللہ دبو او میں نے سوان آچھی میں نو مبادی اللہ دیاما نویے نے لطیفہ زگاری اچھنو پیوزا ما پھی دے خمیانو یہ او نو پینے نام اٹھاؤں میں نے نلوں گا یہ اتی امینی نے ناٹھوں میں سے انشاءاللہ دبو پاؤ گا والی اور عالمی کو جنو اٹھوٹ لے باپیو جنا لے سوئی بے تچھیں تھی ممی ہے نو ممی ہے بزر کو پیٹ پیرو پون پیرو پون پیرو بے تچھیں تھی تھائی مالے بے تچھیں تھی تیجا اور مٹھانو میں سوئی خمیاتیا نیرے اچاؤنی کو اللہ ہمیشی نیرے وما لکم لا تقاتلون فی سبیل اللہ اکو یکھائی معاشی رے امی اماری خمیارو مٹا لولا یکھائی معاشی رے نیگوری کھارے کوئنے ماں اپی کھایا رے خمیارو مٹا لولا ایری معاشی رے معصوم کلیری یہ موتا ہے نیگا خمیارو نارے میاو لولا خمیارو نیزی اچھے ماں ممی یا لولا خمیارو کوزر پیا نیرا جنو پیورا مرو قرآن کا پیورا سورہ نیسا آیت نمبر کنسے گا جنو اکو پھٹ جا لے گے تفسیر ماں دعا پیلو چی خمیارو آنو شیشے لے لے میں دعالے میں قرآن جنو میں تقو لونے بے اسلام ٹی میں قرآن گو لپی سوئی اسلام لے شیما مہورو خمیارے ماں قرآن یہ ایچھے مشیئے خمیار مسلم ملونے داشین شیلی بے اشین نو لگا پیورا اور بے اچھیں ٹی پی پینی مالے بے اچھیں ٹی بے اچھیں ٹی پی پی دونی مالے اور میں سوئی رو چنو رو اور اچھاؤں پیا ہے اوزر اوزر سرو چنو لے خمیار رو اکو اری اوزر اچھاؤں پیو پیا میں اری اوزر اچھاؤں پیو پیا میں مدھا میں سوئی مومن اسیس سوئی بالے مومن اسیس سوئی بالن ما ملوہو خدا کی قسم بالن ما ملوہو اے کعبہ چون دو کو پائیں سورو مودو اشیئے قسم جنگیرو جنو پیو رے بالن ما ملوہو اچھیں گی کیوں میں نوکھا لے کیوں میں بالن ما ملوہو کہ خمیارو بیگنگی دریز آئے ماں خمیارو پلی نیرے بارے لن تینی بدور شیعہ تینہ لے بدور شیعہ تینہ لے شیعہ میں سیرو بدور شیعہ تینہ لے مسلین شیعہ یکھن مازلے ایمہ لیرے ہی دورم حالو میں آو دشی سرہ اوئی بے دابی میں خمیارو اشیما عریب کو نیانی میں مشیعہ لے نو جنورو انشاءاللہ خمیارو اشیما منظری آمہ عریب کو نیگو چھاکیا میں چیلائی مسلمان تیو کو تہرہ دا اچھاو شس دے پھورا رہے میں سوئی رو دا اچھاو شس دے بیا پھانے پھانے سوئی بیمالے پھان اشیم دوں گا پھانا مہو شک دبالے شک پھانا مہو
مجينا يا ممبر بما تيتا او حرام تيتا خويدا
member of our tech is joining lay, Kayumasai. General of our view, Masai will come a member for Makar, member of those in the way of our tech is joining lay, Dina Bama Saima, Mohu Chida Bane Kamale, Mayor of Yoro, Mayor Iman Bane Kamale, Dalit of our faith, Mayor of Kati Dina Durego Bale. ذہن سازی کو پلائٹ ہے امت یہ ذہن کو پھیسی پلائٹ ہے مرحا میں ایلو کیوں لائٹ تو میں یہ ایمان کو بانے کا حضرت طہا رضی اللہ تعالی نیاری لاری رہے اناما کورو یہ دک بہتی رہے لیٹی نتارے لیٹی زگاہ بہتی دوارے اناما کورو پیوری رہے اتشین لین جنتی پیجنے لورے طلحا ہو چین رہے اللہ سبحانہ باتیوں نہیں لے اتشین لین جنتی پیجی طلحا ہو جی ہم یہاں آیا یہ بکھاں بھی تیما بکی ہونا کمیارو بینی انشیر کمیارو بینی انشیر چینل رہی انشیر تمائنی اپنی نی کمیارو گھٹوے مدھا ہری آلم نی امت کو ذہن سازی دوتے آلم دائی اللہ کو جواب دیا میں مدھا جواب دیا میں امیائے امیو میں سیرو اگو پیو بارا روایت معاشیر حضرت عیسیٰ علیہ السلام بالو مالے لا پیو جہاد لو نبی اپنے لاما موگو لاما در امت اپنے لاما نبی اپنے لاما موگو امت اپنے لاما بالو کو لاما لے تین امیو آتا بالو کو لاما لے نبی اپنے پیدا گا امت اپنے بالو لاما امیانی سو عمل چھتے جہاد لوکو لام بالو بولے جہاد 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 بدونے لے دجال غصونے یہود نظرارے یہ اپا اپا ترو کو گرے ترو پھیاغو تکو شیمو لام بدو لام آلے عیسیٰ علیہ السلام شین لام حضورو اور عیسیٰ علیہ السلام لام ہے بات کو لے امیانی سو عمل لوکو اٹھو ہے حضرت عیسیٰ علیہ السلام لام ہے ارو مدھا میں سیڈو ارو چنورو ارو زگاری اللہ میں پیور ہے ارو ماں آئے ماں مشیرہ ارو ماں باما ماں مشیرہ ارانو بے اللہ شمیہ کا بالو نہیں رہا لے لینوں بے نہیں رہا دیبے ماں چیرہ صحابہ بنی آو لے تو یعنی ستو ماں خوبے ماں کافی بلو لے تھاؤں کافری کا تٹھاؤں نے بے مہو بدر سے پوئے ماں کافری کا تٹھاؤں جائے میں تروئے کی آج امامو اپو ماں بلاو مانا تینی لے سوئے باکیوں لے ابو جہل لوگا ہارے تیو چی نیو میری آنا مورو سکھا کا تٹھاؤں جائے میں نٹھاؤں نینی لے چیلائے دشیے سکھا یہ اسار اسوڈی منی آو سینی مینی کلو اوپے سادر میں بالے آلو لنہ کریا اپیز ہونے تمام میں یہ تکویا لیٹ سو صاحب ابو جہل کا او او بھی کیوں نہیں رہے محمد کو دیلنے نعوذ باللہ ایلو چونے چھید لو نادا ترو کو چونے چھیدی سوے میں نرو مکہ او دیلو پوہنے کھو دعا میں تکویا ماں اللہ لو نرارا بھوگو تمامی سے لکو لو کو لو گے تیٹ سو کہنے یاسین بھگ دل ہے ایلی کافر مشرک تیلی ہے میلونی ماں چاہ بیرو بیلو میو میو اکھلائے پولے ایلی لو میلونی نے نکھاؤں میں ناریا پورا پوئی پوئی انہیں صحابہ رہے اناؤکنے چونے ٹولائے دے ایو کھنا سے اپھان کھانا یا رہے ایو کھنا سے اتا کھانا یا ابو جہل دو تیجین سو آل بیمالے بدر سے پوئیما پوئی انا ایلی آلیم نے مقابولا میچی ایلی پیونی نے آلیم زوری علماء سوری تازنا جہنوری مفہبولا میچی میسی ہو ارشی سے پیدو ماں آیت و تکو ماں بالا شیر اللذین کفروا وصدوا عن سبیل اللہ دیئے تفتیر ماں تفتیر دینیا شنیا بھائی تھالے سوئے دینیا مارے اللذین کفروا وصدوا عن سبیل اللہ اضل اعمالہم فَإِذَا لَقِيتُمُ الَّذِينَ كَفَرُوا فَضَرَبَ الرِّقَابِ حَتَّى إِذَا اسْتَثْخَنْتُمُوهُمْ فَشُدُّوا الْوَثَاقَ فَإِمَّا مَنَّا بَعْدُ وَإِمَّا فِدَا حَتَّى تَضَعَ الْحَرْبُ أَوْزَارَهَا اور دینیا ما وَصَدُّ عَنْ سَبِيلِ اللَّهِ تُرُوگا اللہ یہ نیہ کنی پیدو تاسی پیکے لابی سوئے اتیلو تُرُوگو ٹویرے نیاما بینیاں ماتے لے
تكاري زب شبلائي بين ياماتين شبلائي بين شيني وصد وصد عن سبيل الله الله لانا يريدو تاسي تلقنا يسلو تفسي تناشنيا توشا يبيا ميسلو صد عن سبيل الله لو تي قولان قوميو شيريره نمبر ايه اسلام لکھن جنگا نی پیرو لوری کو ٹامی بالو مارے اسلام لکھن جنگا نی لوری کو ٹامی اسلام لکھن جنگا نی لوری کو ٹامی نمبر نی اسلام نمبر نی کا مسلمی کو اٹی آرما مرتد چی آن لو نمبر دونیا شریعت نی امی مسلمان نی کو نی بو مپیرو اور نمبر ایک اسلام لکھنا کو ٹانا ہٹاؤ لا کمیارو ویدو تو یہ کھنا کھنا تو یہ تیارا مٹیا بابوئی نی نارا ہوں دورے منا باقی لے بیلو لوگتا بیلو لوگتا لوگتا لیتو آٹا زاشی نے سوئے جنو سین کھوڑے کمیار چیک کے لیا ما کوئی نگوئی ما لائے پیلو شیئے پیو وہاں پیارے زدارے آلو مانے ممانی موتاؤں گی یعنی کمیار امیوٹ دمیوٹوں کو کھولا چو لے چو یہ امیوٹ دمیوٹوں کو کھولا میں کھولا بھی کوئی نگوئی نما پیو وہاں پیارے زدارے دیکھنے جی اپو مانے ممانی موتاؤں گی یعنی پیرو تکھارے عذاب چاہ دی موتاؤں گی یعنی پی تکھارے پیٹر چاہ دی میل چے مانے چے میں ایری اچھے جائے تیرے میں بدو مانے مانے سے اکولو جو بیلو لیرے ماں کلنا پیٹے لو چنو ملو کو ایری کون لو کیا بیلو ماں ہم یہاں ہی پیو گے رہے اسلام لمکہ آنسو بیلو دورے کو ٹالا ہٹاؤ لے ٹالے نمبر ٹے نمبر نی مسلمان نے کو مردد مپشے پشے آن لو دے بلو لو رہے میں کی لاما چی چنو کو رائے ایری ویڈیو چنو ماں لے شیئے کمیارو یہ لیٹے ماں لے شیئے مسلمان نے کو یہ یہ پیو پوچھا رہے پوچھا رہے پوچھا رہے پھونگی لوگا دو لوگ ڈالے پھونگی مردد مپشے پشے آن لو دے نمبر دو شریعت اسلامی اسلامی دما نیلانی اٹائے مسلمانی کو بوا نیلانی نیچوں کو مپیر اور کھے آن لو لائے گے لو نام لو گولا یکھائی ماں چی کھمیا وینے سے آکاؤں نے تویم یہ چاہتے ہیں عید نیم عید نیم اتنی زبانی لے عید نیم یو چاہتاری عید نماز خبو توارے چھے دوکھا دے سکھانگا نی بیانی دوکھا دے سکھانگا نی چنو روئے امی اماری و ماں بیو توالائی دے توارا بجو لے تت آری سکتا کا بلو جونیا نا لا پیرو حفاظت لو کالا لا پیرو ما جونا ایلو حفاظت کو چنو لمکہ مو کمیارو لکھائیں کمیارو ایلو حفاظت لو کائیں کمیار امی اما کمیار تمی چھے بلائیں چوتو امی اما چوتو تمیو رو انشاءاللہ اتشینے دے ڈھر دے رو مچھیں مٹھا کمیارو لمکہ دھو رہے کونی آلو مٹھا نینگے سازو تی نینگے کوئرے لوٹے کونی مٹھا کمیارو اللہ باپ کھائیں لے تیرے نو تیرے مدیبیاں مساؤں بانے اللہ سے تھائی تھائی نو مبادے ایلو لولا اللہ لولا اللہ لولا دوشین وَإِذَا لَقِيْتُمُ الَّذِينَ كَفَرُ فَدَرَبَ الرِّقَابَ بِقَوْنِي يَكْ گَوْنُ کھانا کو نے تیچھا لوگ لائے شینی لا میں سے شینی لا ارو ایلی لو لولا بھی سوئے کمیا بالو امانے کمیا ایلی کون شین بلائے مشین اولا اللہ اکبر ارو مدھا میں سوئے لو اللہ ماں ابن قدامہ تکھئیے اچھاؤں گو جیسا آؤٹاؤں ماں یہ تھا ہے حضرت کا علوم بے بیان علوم بے سہر تو یہ بیان ہا علوم بے سوشا موشیر ہے تو یہ حوکیوں ہوا علوم بے تھی یا موشیر اللہ ماں ابن قدامہ حنبلی رحمت اللہ علیہ گا نیا لکھو ماں تو آپ ہی ماں بیان لوٹے چھے ماں خور اچھاؤں کیوں کیا نہیں ہے خور عین نے پتہ پیرو لا پاموں لے گو کہ کیا نہیں رو تپہ ماں امیوت میرے یہ اسی دینے شیرے تپہ ماں امیوت آری اور ایڈے نہیں امیوت میرے لوگا کھا پیو پیو رہے جماعیت داگو رہے انو بے چھوڑے پسائے لے چھاندہ رہے جماعیو گا ایڈی اپو مارے دیمیو یا ماں شیرے مینکلے رہے لو جی لو گاؤں گی یہ امیوت میرے یا لالا بھی سر دے ڈامے جماعت ہی دباؤ میں جاؤ ڈامے سیاہ اکو پیو لائے دے پوری این سورے قوم لے جماعت دباؤ چاہ رہے دباؤ تو رہے رہے
ألو جماعة تاني سيا نيكا فابي ملا بيوني أجي هو آخرت كا هوري جنت كا هورنے سيا تاوي بي نيكا فابي ملا ألو بيوني دي سواب كارو مجاہد کو بيانا نيتا مجاہد پھی ينو أي سواب ياما بو بيرو الله لما شريف فيما سوى أي سواب ياما جماعة لأي دعو بيلو جينا ألو لكن لأي بلاو بيلي شويدينا بيا ليزي ليا شويدينا بيا ليا بيبرو دعو محرا بشتين لأي با حضرت جل جماعة لأي بيرو جو تشاو بيلي جو جو أي جو بالي سوى دوية زبيني جدا دي جو آر جماع زبینے کی دھارا ڈاگو جہاد ماں اتوں کیوں لائی جماع تا دنیا توارے پیانارانے سے آئے تکھینے کھیلو میں اور تارا پیانارے واقعہ اشیب ہے اٹو چھو بھی رو پیو لائی گا تاگو امیدہ دیکھو یہ نے باپ آلے جو او گائے چھتا میں اتشیہ لیے تو یہ ناشی پیاملانے اکیلی میں اللہ جلالہ شہید کے دعا میں سوئی میں وہ ابن شہید لکھوں میں شہید ابن شہید میں بھیگا لے اللہ لما شہید کے دے ابو میں نے شہید کے دے سو انشاءاللہ نارو جنت میں نارو دامی نیاو توی جا میں سو بھی پیو بھی لولا اور ایلی خادر ہو انو ویگ وارے کھی جاؤ گا دمی اکھو لیلی اتے چھنشا شید دے حضرت مولانا مزر شاہ عبداللہ صاحب حفظہ اللہ تکیئے بیان لکھوما حضرت کو رہنگا لے ایلو چوڑ بھی جا رہے میں سی رو دی جانا رو امی جنوروی اما تیو کا ایلو چوڑ بھی حضرت کو لا بھی رہے جی حضرت کا نینے بابی لو لے جو امیو تمیئے زبی بھی لے دا جلو میں آؤں ساتھ بھی نینے جی مفتی زدی اور لے شیرو میرے امیو تمیئے زبی ہوں تو جلو جانا اور فیقہ یا امیو تمیئے زبی ہتوں کیلو میا اور مکیزہ جو رہا امیو تمیئے زبی ہتوں کیلو میا اے چیمہ جنورو یہ ایلی اما آبابی ہو لے مہو پورے سیا جماع رو دین نبتے اللہ امیائی مطیب جماع را دا زبی نیے دام ہو زبی نیے چھیا رو مپائیں دا جماع زبی نیے دام ہو کھن نیے تائیں نائی چھوٹے زبی نیے گو سو دھارے پیو ارا رو چھے زبی ہو چی پیرو لے جماع تیرا گا رہے ایری چھوٹے زبین لے گزین امیوتا میلو میا ہو میلو میا ہو تو جماع ایری چی پیدا زبین کو ماں اوے نے تھا پیرو پا لائی اوے پا پا رہا رہا اکو ممی آگو گے ارو یو لائی پا ارو مرکزہ کو رہا دولو میا ہو لو یہ اسے پائنی ہا اکرام پیا میں دولو میا ناو تو انو بے پیورے اکو ماں مرکزہ کو رہے یو لائی یو پی مجاہد دیو جاؤ یہ مار کھاما بھی بھی اللہ چھی پی لائے چھی پی رو ماں تو شہید پھر دعا بھی سوئے تو نے ایک دو علی چو با کھے پی رو میو لائے سو پی رو ماں ہمیں چھی اللہ چھی میں چھی رو بگنے کھمیارو گا پاؤں بھی رو آ کھمیارو امریکہ کھمیارو آلو پاؤں بھی رو کھمیارو علی علماء پہ ریو بے افے نیا پہ آلو پاؤں بھی جہاد کو کھاو چھے اگو لو پھائیں بھی رو دوری ہوں چاہاں لوگا کھمیان ماں تھا ایری پھائیں گیا رہے دوری خدا قسم اکے یوئے تو روگا دین اٹوے ملت اٹوے تادنا اٹوے تو رو بھی ادھر لو کے راسوئے کھمیان پھائیں لو دبیا ہو ماں تو رو سیدہ چاہ دو ماں محبو کھمیان ہے لو پھائیں لے سیدہ نہیں لے دے کھمیان ہے لو پھائیں لے چنورو سیدہ کا رو نہیں لے دے کھمیان ماں تھا اپیے ماں نبو تکھاؤں عبادت لو نماز کے پھر تھاؤں گے ماں تک عبادت لو نماز ہٹا اٹھو بے میں سے رو باما کھمیان آنے دعا میں لیڈے ماں اسلام اسیتے مباہو کھمیان رو چھے منینے دلاؤ لو کیا لائی دانے لن دعا ماں وے دلاؤ لو کیا لائی نو شے دعا ماں وے دلاؤ لو کیا لائی نو لو دعا ماں وے کھمیان رو اٹھے نی کھمیان رو یہ عبا بھی دے ہو امریکہ نوما اے لو ملو نائی ہو اکو مو نپاو نیا آئی نریا چوز آنے گا دگنے اٹھی مہاو یہ دے با جاؤ لے چلو رو یہ امیر امارے مارا ایو سید ایسی گے جہاد ماں ناکو رہے مدوانا ہے لے نائے زبینے چوبے کی بھی دعا میں نائے زبینے چونے لو کرا مجاہی دے نین شیئے لیتنے نیسو بھی ایو سید ایسی دے امیری شیئے دیرے سراؤ دری ڈھالائی با کھمیان مٹا چاو پیسے اری امیر امارے لگاو گے یو بھی کھمیان وہ بھی اینما ٹھائن لے کھمیان چلو رو گا لگاو گے بھی اینما ٹھائیاں میں لوری محبو ارو کھمیان لے چلو رو اللہ شمیہ ٹھینک دینو مبازے
အဲ့တော့မိတ်ဆွေတို့မှတ်ထားအမတ်ကိုတကယ်စာရွက်တဲ့ထုတ်ထုတ်ပြီးတော့ဟာဘာမှမပြောကြဘူးမြစ်တာရက်ခံပါတယ်ခင်ဗျားတို့ဘက်ကဘာမှမလုပ်ကြပါနဲ့ဒါသနာကြီးထိခိုက်သွားမယ်ဟိုနဲ့ဒီနဲ့စာရွက်ထုတ်တဲ့လူတွေကိုကျွန်တော်တခုပြောချင်တာကခင်ဗျားတို့အဲ့ဒီလိုအမတ်ကိုဘယ်သက်ပိတ်ဖို့စာရွက်တဲ့ထုတ်နိုင်နေဆိုရင်အဲ့ဒီလိုကာပီတွေကိုတားဖို့ခင်ဗျားဘာမှမလုပ်နေရမရှိန
کمیاں منافق مکھے
ما بيعون عنده بلو لو بيعون عنده كيامات يجي لأي
inshallah summa inshallah ဖြောင်းနိုင်မှာမဟုတ်ဘူးဘာကြောင့်လဲကျုပ်ပြောမယ်ဘာကြောင့်လဲအမမ်မဟဒီရာဒီအလ္လာဟ်တာလန်ကဘာကြောင့်လာပါလဲဒီအတွက်ဖဲလာဒီအားဇလုံကိုဘဲလာဟဇရတ်အီစာဘာကြောင့်လာပါလဲဂျီဟာဒ်လုံကိုဘဲလာမှာကယာမတ်နေ့အဖြစ်ရှိမယ်ဆိုတာဆဟီဟ်ဒီသ်မှာလာပြီးတာမင်းတို့ကြိုက်တော့စူးစားလိုက်မင်းတို့ရဲ့အစွမ်းမင်းတို့အမျိုးပုံသားကိုပဲရှိတယ်ဂျီဟာဒ်ကဘာပေါ်ကနေကုန်ဖို့မရှိဘူးသုံးမအင်ရှာလာမရှိဘူးအဲ့မင်းတို့ဥလမာရောမွတ်စလင်ရောကာဖီရောအမေရိကန်ရောရုရှားရောအားလုံးပေါင်းပြီးစူးစမ်းလိုက်အောင်ခူဒါကီကစမ်ပျောက်ဖို့မရှိဘူးရှင်းနေလားခူဒါကီကစမ်ပျောက်ဖို့မရှိဘူးအဲ့တော့မိတ်ဆွေတို့နောက်တစ်ခုမှတ်ထားခမည်းတော်ကြောင့်မလို့ဘယ်မွတ်စလမန်မှမတိမတာနဲ့အတားနာဖို့ဆိုတော့အဝေးကြီးတယ်လို့အတားနာဖို့ဆိုတော့ဗာလေအဝေးကြီးပဲစိတ်ထဲမှာတော့မထိခိုက်စေနဲ့အယ်မွတ်စလင်မန်ဆလီမန်မွတ်စလင်မူနာဘီလ်စာနီဝယတ်အတားနာဖို့ဆိုတော့အဝေးကြီးပဲစိတ်တော်နာစေနဲ့ဒီကနေ့ခင်ဗျားတို့ဘုံမစိတ်နာလားမနာလားချုပ်ချကြမယ်ခင်ဗျားတို့ပါတီခင်ဗျားတို့ကပတ်စံနဲ့နဲ့ကုညီလိုက်ရင်ပတ်စံပေးလိုက်ရင်တမင်းပေးလိုက်ရင်စံပေးလိုက်ရင်အဝတ်ပေးလိုက်ရင်အုမ္မတ်ကျင်းနဲ့တော်ပြီလို့ခင်နေတာအုမ္မတ်ကရင်ထဲမှာလာနေတာဖွင့်ပြတော့မရတာပဲရှိတယ်ခင်ဗျားတို့ကိုကျင်းနဲ့တယ်မထင်နဲ့သူတို့ကျင်းနဲ့တယ်ကျုပ်မကျင်းဘူးဖွင့်ပြောတယ်ဗျာမကျင်းဘူးခင်ဗျားအလားရဲ့အချင်းမှာဘာပဲမကျုပ်တယောက်မကျင်းတတ်လို့ဘာမှမဖြစ်ပါဘူးလို့ခင်ဗျားထင်တယ်မလားထင်လိုက်ပုံမှန်ရပြီပြင်မှာသူကလေတိလာသူဆိုတာဟုတ်တော့သူကတော့ခဏခဏတတိပေးပြီးသွားရင်ဒီလိုဒီလောက်တာဟိုလိုဒီလောက်တာလောက်ကြံပြီးပြောတယ်အမှန်စင်စစ်ကအဲ့ဒါလောက်ကြမှာအဲ့ဒါလေးပါလေလောက်ရမှာမလောက်လို့ခံရမှာမဟုတ်အဲ့ဟုတ်တိဇန်နဲ့ကျွန်တော်ပြောတယ်လားဟုတ်တိဇန်နဲ့ပြောရရင်ပြောတဲ့သူတွေတော့ရှိကောင်းရှိနေတယ်ဘယ်လိုလုပ်ရမလဲဘယ်လိုနေရမလဲဘယ်လိုထိုင်ရမလဲပြောတဲ့သူတွေနာပြီးတော့အစ္စလာမ်ဘက်ကနေပြောတဲ့သူတွေရှိကောင်းရှိနေမယ်လုံချင်တဲ့သူတွေလည်းရှိကောင်းရှိနေမယ်ရှိလည်းရှိပါတယ်အင်ရှာအလ္လာဟ်အဲ့တော့ကျွန်တော်တို့ကိုအလ္လာဟ်အဲ့ဒီလူတွေထဲမှာစည်ရင်ထဲသွင်းတော်မူပါစေလုံတဲ့သူတွေစည်ရင်ထဲမှာအလ္လာဟ်ထဲသွင်းတော်မူပါစေအဲ့တော့ဘယ်သူတွေမလုံသေးဘူးလဲသူတို့ကလုံဖို့စလိုက်ဘယ်သူတွေလုံနေလဲမြင်အောင်ကင်ထားလိုက်ပါတော်ပြီဒါတော့ပဲကျွန်တော်ပြောနေတာမြင်အောင်ကင်ထားလိုက်အစမှလည်းပြောလို့ဆိုတော့လက်နဲ့ဖမ်းနဲ့ဖမ်းလိုက်ဟာဂွားဆိုတာတော့ခမည်းတော်ညက်ပစ်တဲ့ဟာဂွားဆိုတာဗာလဲညက်ပစ်တဲ့ဟာဒါတော့ခမည်းတော်ငွားကြောင်သားမှလည်းရှိတယ်ငွားကြောင်သားလည်းတော့ဖမ်းတယ်ကကြီးကခမည်းအဝတ်ချုပ်တဲ့လူတွေဇပင်းညက်တဲ့လူတွေအားလုံးကရှိကြပဲဒါသူစမ်းလိုက်ဒါကြတာတော့အမျိုးသမီးတွေတော့ပိုင်ပြီးခဲနေကြီးတွေကျက်သွင်းနေလီးနေတာပဲ။ဒရှိဆိုတာကဒရှိဆိုတာချုပ်ကုတ်တာ။ဒါကတော့လက်သမားတွေကဒရှိတွေပုံစံတွေခိတာပဲကောက်ဆွားဆိုတာခဏမတွေ့ဘူးလေ၊လေပေးနဲ့သွားကြည့်လိုက်ကောက်ဆွားတွေပုံနိုင်နေတာတွေ့နေ။ဟာ။အဲအိုးစရာကောင်းတာကတလက်တလက်။တလက်နဲ့သူနဲ့ဘာဆိုင်လဲ။တလားအပြောင်နဲ့တလက်နဲ့ဘာဆိုင်လဲဟာ။တော်ကိုစိတ်ဝင်စားစရာကောင်းတဲ့မိကုံးတော်စိတ်ဝင်စားစရာခင်ဗျားစဉ်းစားလိုက်ခင်ဗျားတို့လည်းစာရီမှာဖတ်ရလိမ့်မယ်ဒါရီကမိသိနဲ့မိကုံးနေအဲ့လိုသကလုံးလေးတွေကခင်ဗျားတို့မှတ်ထားအဲ့လိုသကလုံးလေးတွေကိုခင်ဗျားတို့ကလည်းမှတ်ထားအဲ့တော့ကျွန်တော်ကနောက်တစ်ခုပြောပြမယ်အလွန်ကြီးမားတဲ့မိကုံးတစ်ခုနော်မိကုံးတစ်ခုခင်ဗျားတို့ရဲ့စိတ်ထဲမှာလည်းမင်းနေလိမ့်မယ်အခုသူတို့လည်းခံခံရတယ်ငါတို့မှလည်းဘာမှမလုပ်နိုင်ဘူးငါတို့မှလည်းဘာကြောင့်အာဏာမရှိတာလဲငါတို့ဘာကြောင့်အုပ်ချုပ်တဲ့သူမဖြစ်တာလဲမမေ့ချင်ဘူးလားငါတို့ဘာကြောင့်မလို့လူကြီးမဖြစ်တာလဲငါတို့ဘာကြောင့်မလို့အုပ်ချုပ်တဲ့သူမဖြစ်တာလဲဒါငါတို့နိုင်ငံဖြစ်လာနိုင်ဘူးလားမေ့ချင်တယ်ကြိုးလူတွေမေ့နေတယ်ကိုယ့်ရဲ့ကလပ်မှာအဲဒီအဖြေကိုကျွန်တော်မပေးဘူးကုရ်အာန်ကပေးနေတယ်ဘာကြောင့်ကျွန်တော်တို့ကိုဟုကူမတ်မရရတာလဲဆိုတော့မေးဖို့ရအဖြေကိုကျမ်းတော်မြတ်ကုရ်အာန်ကဘယ်လိုပြီးနေလဲဆိုဖဟလာစိတ်တွင်တင်တဝလိုက်တွင်အန်တုဖ်စီဒူဖီလ်အာရဒီဝတ်တတ်တီအူအာရဟာမကွန်ပ
بابيني لي أكيد ليه أتي نوبو دا ما الله دا أوتو أنا بلا يين نكو كلا عندي أتوشي لو إذا نارو الله لك مارو يوغا تان أي يوغا لا مشيهو سوي إن شاء الله بايا مالي أوتو حكومة جانا أنتم تفسدوا في الأرض كبار وما ميرو كتنا شامي ما هو ما نامي ها يي قوم بانو لي ميا نا قوم لو لي اسلام كا نام هو مينو ما هو ما نام ميرو كتنا شالا ما مدو الله دا حكومت مقيرا ارا كمارا نا شي دا پرتما يوغا اي لو كتنا زيت کو نلون دا ري گني ٺو نائي تي من نبت يوغا پيو واويلا وتقطعوا ارحامكم مينو دار مالا تكي گوتن کاری نیا لابی تکیر پھر دعا دی گو سینی آنا سینی پھر دعای سوی میوری پھپی ماملو رے کمیارو پھر دارے امیوری بارو سلا یوگا پورا امیوری بارو سلا امیا سلا مکورے لوری آنو امیا کھو ایری یوگا نکو کمیار چنو مسلمان نیگا پیوگی سوما انشاءاللہ اللہ سنیا چینیا تھابی دا دی یوگا نکو سیلو مشین پیری باشین ہے مشین پیری رب میں کعبہ قسم چینو میں قرآن یہ زگا گا رو ممان ہے مان ہے نا لوہا لوہا ممان ہے اور اکھنا رو آپ کیوں گے بھی دعائی منافق منافق سراتی دعائی تکوہ رو منافق کس نپا کی عملی سرات تکھات لیما لینے ایچیشی دا عمل ما نپا ایلو یو فاسد تو بیٹھے تقوى اعتقادی جو کیا سائن ایسا نام آبا تقوى نفاشی ہے اللہ کو تکے لکھا نہ ہو تمانا کو تکے لکھا نہ ہو قرآن کو تکے لکھا نہ ہو قرآن کو تکے لکھا نہیں قرآن کا خیلہ ہو لو قرآن آیت کو کیوں ہے نکھو مشو نے تیجے سوگا میں قرآن آیت کو کیوں ہے نکھو مٹو نے ایری نکھو تو نہ مبچی ہے ماں تیجے سوگا میں قرآن آیت کو کیوں ہے میسی نیمہو تو لو نیمہو کیا مبچھیں گے ماں تافر سے دعا میں شینے نہ میسی لو ایرو کمیان کا جہاں کے آیت کو ہے چی ماں آئے سرے آدم چاو او کی لے نیمہو تو آئے مہا ایری تو نے نیمہو کا کمیان ایمان کو کھنا ہے کمیان دی آیت کمیان جنو یہ اونوں نے لامسی دانے حاکم الحاکمی دا چھا بھی دارے آیت کمیان میں کھوٹوں نے دانی فاکی عملی موضوع دانی فاکی اعتقادی نفاکی اعتقادی بدودے ما یودا بھی لے ایلو گا چھچھیں کافر سے دعا میں اور منافق تی گے ایلی چھت چھو کو قرآن دا پون پور آرے چنو اٹو گاؤنی نے امیان لوگ کیوں ہمیں سے منافق یہ ایلی چھت کو گا جہاد کو چاہو دے سورہ نیسا آیت کا بکھنے سے کھوما اللہ شمیہ امین شی دارے دنیا کو چھو دے سورہ توبہ ما اللہ امین شی دارے بہانا پیا ہیرو تو روگا تھکی ٹینشاؤں دے شیرے بہانا پیا ہیرو ما لائی پا دیا نے لے نو جائیں کھیرا شیرے بہانا پیا ہیرو سکوئی میں نے ٹھپی را لے شیرے تبوک سے پوئے جاؤں ماں لینچی لائے تبوک سے پوئے ماں بانو لے بہانا کیا بھیو ملائی کیوں اے اٹائی میں وسوس آ رہی کھیرے اے اٹائی میں نرو رو لونے رہے نرو پدر کا ہی مالے نرو ماں آما مشیدہ دا کمیا منافق زگا شیرے آپ بے دو بے کیوں کیوں ایرے شیرے زیادہ شیرے بدو بے کیوں کیوں نرو رو منافق کورا سورہ توبہ آیت نمبر لیسے نمہ لینجی لگ نبی نے زنا باب رہے گھرو توی علیہ السلام توبہ مٹھا اگنے آؤں کو آؤں گے آؤں لے آؤں گے بھالے آؤں گے آؤں گے تکھاؤں گے توی علیہ السلام توبہ اٹو بے دیرا ہوں توی علیہ السلام توبہ کا تاثیر بدر بدر اور منافق کو سورہ مجادلہ آیت نمبر سکوما اللہ با ہمیشہ لے دیکھو گی شیطان نے ٹٹی شیطان نے ٹٹی لوگوں باچاو نہیں رالے اے لو شیطان نے ٹٹی لوگے اچھے سیرے آلو پیسی تو آمیں بھالے پیسی تو آمیں اب ہاں تیارے مومی دینے پتہ کی چنوروں میں سوری امیائے گے نام آئے نائے مو اللہ
چھکے مطروے امت کو بکھارے فکر کو اللہ لکھنو مبادے مسلمان اپنے خیارے جو ایچی حرام کھد ایچی حرام اللہ اپنے خیارے مسلمانی خدا کی قسم منافق مہبو جنو کیوں بایا کولے مدھا تمہنے میں صلی اللہ علیہ وسلم حدیث تو محمی شیرے بیدوی ہے نلوزار ما جہاد نفت بھی اٹویا ہوئے بولے اے لوگا منافق وانے تیم میں شینا منافق وانے تیم میں نلوزار ما کفر نے شرک دوگو منافق شیر جہاد لوگ چھے زید مشین دیلوے گا کلو تکی کارے کا ایمان شیلو باشین ہے ایمان شیلو آیت نے ثابت لو کی پیوری رہا کمیان چینے لے چینے مچینے لے نیرہ چونے مسائن لوں جہاد کرنے جہاد کو ملائکہ وہ پھین ڈاؤنے لوں چنورو ملائکی آدھی نے چنورو ملائکی آدھی نے چنورو ہلو ملو چنورو مارو تاب ایلو ازو لے منافق پھیلو کے سورہ توبہ آیت نمبر لیزن ہاں مچی لائے شینی ہاں مدی ارو تورو گارو مشی بے چوز آرے ہمیارو پیلے میں سیئے نو پارے کو پوری پارے بلونی آلے شیب آلے ملوکے دوگو قرآن گا بابے لے منافق بیما جو لے سورہ توبہ آیت نمبر کوز ہے توم شیرے سوانے نے آلے شیرے ہمیارو لے ہو شیخ ابو دجانہ کھڑا سانی نے بارے اچھاؤں گے لیل آچی ہو بی تکلیم گا چھڑاؤں میں پھلو مطمئن ہوں دائم اتیگاں بہوکوئے بھی رو شہید چھکو مرامی شیرو کمیان چھینے تینے لے تینے پسے لے شیرے موئے لے شیرے میشو لائے بلو لولے میشو لائے کیسے انجارا موئے میں نیئے نیئے لوٹا اچھا تکے مسلمان این توڑے موڑے میں آمان این توڑے ایری نیئے دو ٹموٹھا ایری نیئے رگا لگا چھا میں ہاں محبو اللہ کو چھا کیا اپنی تو اٹھاؤ تو گل آلی میں کہ ہرو بالو تیارا لے شیمیلا وزد وعن سبیل اللہ مچنو تکارے اچھے ٹوے میسی رو آلوں گو پیو کیا کجا بھی ارو باجاو تیارا لے سورا ارا جا ارو اکھو تی دیلو اٹی وزد وعن سبیل اللہ ما پارے تفسیر توجہ لیتی دو ابھی اکھو تی جہاد کا واجب مفید دے ہوگو تو آزیا کونے زگا جہاد کا اکوٹی لے واجب افشتیو بیجی واجب شمالے مطیو کمیاز دگاو امت کا نا رہو مشیرو ویسیرو تیچا نا رہو لائے امت کے لئے جگہ نہیں بابا رہے ماں کمیاز کے لئے سے لئے امیان دو مردد کے دوارے تو رہے پتہ بھی منہ کہ اللہ رب العزت نہیں ہے کمیاز ماں پھین آئیں میں اپنے ریشی رہے سے کمیاز بزر پہی تھا دائے میں جنورو اور بزر پہی تھا بو مشیرو سنو آئے انشاءاللہ مشیرو جنورو یہ امیل امار ہے یہ ٹھیلا رہا ہوا بی جذبہ بی سیدہ دے بی لویہ دے بیا وہ چھکی میں نو دیتا موٹھا رہے سیدی شیرے سے جنورو یہ اتار یا رہا ویلا ہوئے بے جنورو رہا کمیا تیرے جی انشاءاللہ کمیا رو آرہو رہا پتی تھا دیو گو رہے اللہ یہ قسم جنورو یہ اتے تکو مہو جنورو اللہ اتے پہنٹی آتے ہیں لے اے اللہ رب العزت حق اے پہنشی بیٹے الحق سورے صفات اے پہنشی بیٹے اللہ اے قسم اے اللہ گا اتے یہ چنو اتے یوم مسلم نے کئی کھا پھین ایسے خدا کی قسم چنو اتے پیرو اسینے پہ چنو کئی کھا پیما مسلم سائکراز ماتے ہو اتے کیمے لو کیوئے لے چنو اتے پیرو انشاءاللہ اسینے پہ کمیارو اتی ہو کیوں نہ ہوئے چنو یہ امی چنو اتے گباب ماتا ہو اشیر جو چنو یہ امی کمیان بچے نہ لو چنو امی کو پھان دیو چنو اسے مغلتے اسے لائے کھوالائے چنو یہ امی وہ زبینی اسے لائے نوب لائے اے ڈھٹن آئے لو ڈگولو ایے جو خوابی لو سائے نو لائے خدا کی قسم چنو گارا جی علو جنی نوستوں کو مشیبو کمیان اے لو لو یہ چنو یہ جذبہ پوٹے کو آبو بیشیرے چاہ کو آبو مشیبو قیامت کے دعا میں نیبیاؤں میں اچھا دعا میں کمیان لو نائے مہم ہوگو انشاءاللہ کمیان بناو نہیں کر لے کمیان جنو وہ ٹھاؤں میں ماں پھامی ٹھے لے ٹھے لائے ٹھاؤں میں ماں ٹھے لے تب لائے مردن لے لو مردن میں چھے کمیانوں کو تب کو جیسی میں کمیانوں نے جہادوں کو جیسی میں کمیانوں کو جہادوں کو ہی جو ہے نئے اوم میں تب کو نئے اوم میں انشاءاللہ مرہا جنو رو لو دورے یارو کمیانوں چھوڑو لے بچاؤ کمیانوں کھانا لو اے مدلے اس
ဒီအမလုံးနိုင်တဲ့တောင်းစီချင်းမင်းတို့ပါစေ။ဘာသူတာဝနာအနိလ်ဟမ်ဒူလ္လာဟ်ရဗ်အာလမီန်။ပြောရင်လည်းစကားတစ်ခုကြံသွားတယ်။အဲ့ဒါဘာလဲဆိုဒူအာမလုံးခင်မှာအင်ရှာအလ္လာဟ်အဲ့စကားကိုအမြန်ဆုံးအတူချုံပြီးပြောလိုက်မယ်။အဲ့ဒါဘာလဲဆိုရင်အခုနာတော်တင်ပြခဲ့တဲ့လူမူနာဖိကရဲ့အခြေအနေပြောခဲ့တယ်။အကယ်၍ခမရတို့အရှိမအဲ့လိုလူတယောက်ကအစ္စလာမ်နဲ့ပတ်သက်ပြီးတော့မှအခုန
ตัวพี่เนี่ยพี่တော့ตั้วပြီးတော့มาจาปุรุสิลงเตซีบลีก่ายပြီးတော့มาอโซยောက်ตั้วပြီးတော့ตั้วပြီးท้าเลยยาเรมุนาฟะกัตปอลวนตั้วပြီးโซบากูบาลงมาจนเราอ่ะเค้าเนี่ยเปล่าจนเนี่ยบาลงมาเลยไอ้เฉยมาบาตีนတော့เลยอะหล่าวดาใบแม้กุรอานก็บาเปล่าเลยวะลาตุซัลลิอะลาอะฮัดมินฮุมมาตาอะบะดา ولا تقم على قبره انهم كفروا بالله ورسوله وماتوا وهم فاسقون قران ما تمام سے سمجھو اللہ کا تعالی باطلے اتے تمانو بیرو کھاما منافق سراتی دوائیں جنازہ نماز مفنے شینلا جنازہ نماز بے دو کھاما مفنے تروے قبر نام لے کو میں نے بابا ہوئی مسلمان کا بس تمام یہ کو جامع ہے کوئی تے بول تو کلا منافق سے تے نہ لے مچی تے نہ لے لے بہن شینا ائی دے شینا دے کام سی تورو گا رے کافر اللہ نے اللہ رسول کو نیلے کہو گے وما تو وہم فاتقون انما فاتقون جو یہ تفسیر کو تفسیر کی ناشنیا بابا بولے اے کافرون دیکھو نے تیرا رے کافر بوا نے تیرا اور منافق دیو قرآن کا باقتوا پیرا رہے شینا کافر کافر وما علینا الا البلاء بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین ولا عقبۃ للمتقین والصلاۃ والسلام علی رسولہ النبی الکریم ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم وصلى الله تعالى على خير خلق البريه محمد النبي صلى الله عليه وسلم والحمد لله رب العالمين امين ثم